أزول سوفيس ونوان سوفيس كنت غير السري ذاكيني راوني دناوي كان ذك تيجي وزون عندها أوني نقدم ذا شي دبوين يغميسن سين يغميسن اسونسيال إذا نساوين البيتور أكو دو كومبيتيسيون معنا وقبلايا هادينيني سنات الحوايج تمزوالوت سورف تاغيض اللي ودنا نخدم مرا السريد لنا ليميسيون نا ميكرو فير خاطر طفنا كرا يغبلان ينفران ومن بعد نعيا ونزمر غادي نخدم السريد يظل معنا السكين ما يبغى ربي غاف تسعقيض ما تبغى هذا دي كيميتنا اد نخدم السريد اثيدنا وين تمدي تاكينين غاف تسعقيض ذا ساون وداوي ملا دران غاف فاين ايدي بوين شريف ملال من بعد الخسراني ديال ذي قسمطينة كانت تزرم شريف ملال يبود كربوال ذلا دغان ديال الشان الهداف هو السكي يغني دق غميسن كامل بيوتور يتبع الهداف اكو كومبيتيسيون اكاد سوالي مذاكينين دونك يسفهم ذا شي يضران مكي تسوالي تيلوفا ادنا وين كنت فلاس تمدي ثكيني غير تسعقد ذا ساون ما تبغى ما دينيم ما توفقم تناو توفق مرا ذي لا شوينس يتمغلينس زمرم هذا تداوم بالك ما يسمح السد إما تكون وين يسعان راه يسعون هكا دي زارغيومون العالي اوني دي السمحة سي الفايدة لا جي اس كان باسكو نكون نتقلب كان الفايدة لا جي اس كان تربعت النار إلا قد فرار إلا قد سالين أرد ساون ذا شي بغاو تيديرو قبل هذا نبدو لا روفي دو بريس كاين البيوتور كو دو كومبيتيسيون هادنا وين غا في الحالات تقنا وتلاقي في مدينة تيزيوزو كتسواليم إلا واكون كات الهوا يثيك الترثايض ذا سميض كرا لاد غادي الصبحيت مبلاش كدكدورا ديالي ذا سميض كثر بوايا كيني ماذا كيني دي تيزيوزو كتسواليم يلا كرا وسميض يكاتو كرا وفور ودي غني إلا واكو مثلا يغوم مرة أرجونا وتسفينا أرجونا ولا لاوت فيل كنسقارن لاوت فيل ذاكينو وتسفينا سداو باكو إلا كرا وسميض معنا كيلوفا جدون أكني واثا أدنو غالا الله رو فيد برسنا ما تبغى ما دير لو بيتور ذا شي يبوي الساكنين يبويد غاف ملال ذا شي دينا من بعد يمين دلا الخسارة ني قريحا يدي لان ذي قسمطينة دونك تيمليليث كومام قسيحات ثلاثة يسوينا اليون يبويد غاف كينين عند دينا ملال مي لي بوان سور لي زي فوالا je ne regrette ni le départ de Dumas ni celui de Ben Khalifa ولكن التيتر امزورو يدبوين ذاكينين le buteur et il n'a dernier Chérif Mellel Velude a toute ma confiance mais voilà je ne suis pas d'accord qu'il ait utilisé 14 jours ou 15 jours seulement je ne vendrai pas le club à une société nationale il n'a dernier ذاكينين je déroulerai le tapis rouge à celui qui veut la présidence de la GSK donc كاين بويتيد يمسقسان لدغا ouverture du capital شريف ملال هناك نكونوا ونزنو زويرة لا جي اس كا بور اون ايكيب ناسيونال هناك هناك كيميو وتنقبل ويدي تسكينا كويس لي زاكسيونير لا جي اس كا يهضر دو 6 منسن فوالا هناك نكونوا ونخدم هكذا كاين هناك فيليود اما كونفيونس je n'ai jamais pensé à le virer ملال à cœur ouvert كتسوالي ذاكيني donc j'ai prévu une réunion avec le staff avant la reprise. Quand on gagne tous, idem. Quand on perd, voilà, un petit dîner, Chérif Mellal. Ah oui, ce qu'on a les sous-titres donc ce sont les mêmes joueurs qui nous ont qualifiés à la phase de poule. يهضر دايكينين غف تمليل اثنين قسمطينة لكن nous avons un staff ناسيونال بصح إلا ديس شاي فيلود كارو فوركاد حمد جودار دوكيل السطاف في تفل شريف ملال باش سافونسي ارزاتي الرونوفيل لا كونفيونسينس لكن هناك لو كوتش سورفتي
Le coach n'a utilisé Francis Nadal, bon, c'est vrai, en anglais, le coach n'a utilisé que 14 ou 15 joueurs. Je suis contre. Cette année, ce n'est pas le cas. La saison passée, pratiquement tous les joueurs ont eu une chance. Cette année, ce n'est pas le cas. Nous avons 27 joueurs et le coach n'a utilisé que 15. D'ailleurs, je suis contre. J'espère qu'il donnera la chance à chaque élément. Dès qu'on veut un titre cette saison, مازال يوما شريف ملال باللي تربعة جيسكا هذا تساوي ان تيتر اسوس كينيا. إذا كان هناك لو بروميير بيت ا ايتي اتان إمي صوبنا لي بول لا فاز دي بول دونك هناك نبغى ديجا إلى كوب دافريك نصوبنا لا فاز دي بول تورا أين ديالنا بزاف زيادة. Je suis content de traverser cette période difficile en ce moment. هناك وننتج même les supporters غادي يساولن هناك خير غادي يضروا وين يضران ثورة ولا غادي يضروا à la fin de la saison ذلالي ذو الصح ذو صواب. لكن هناك dorénavant je serai exigeant, plus d'excuses, المعنى on doit réagir dorénavant. Celui qui faute, il n'aura qu'à assumer sa responsabilité. Je serai très exigeant avec eux. Voilà. لكن هناك لا دات لا جيس doit que 2 à 3 mois de salaire aux joueurs. Certains parlent de 6 mois, c'est complètement faux. Dernièrement, je voulais leur accorder 50% de la prime s'ils avaient réussi à battre le CSC. Et pour les salaires, la direction leur doit que 2 à 3 mois de salaire. Certains joueurs sont même à. Alors je tiens à dire qu'il n'y a pas de crise financière à la GSK. على حسب كان يفيد الشريف ملال يفيد le buteur. هناك l'ouverture du capital وكيني ونسلا يسمي السنة كيني pourtant l'Assemblée générale التي سنة 30 توفر كيني زاتنا ce que les supporters demandaient depuis longtemps va peut-être se réaliser. D'après Mellel, l'augmentation du capital a été faite et que son ouverture devrait se faire prochainement, puisqu'une assemblée générale devrait avoir lieu le 30 octobre prochain au siège de la GSK. Une assemblée générale aura lieu le 30 octobre prochain, durant laquelle nous allons procéder à l'ouverture du capital. Le capital a été augmenté dernièrement jusqu'à atteindre les 84 milliards. Voilà, donc دوكين ايدي بوين اتاش غزيف سنة لي باج براتيكمون celui qui يدي يخدم فوالا دو باج يدي يخدم في مليلية النيو لا دغا دي لاشين لهداف دونك ils ont repris ذاكيني كويت l'essentiel ما تبغى ما توالي سي quelqu'un veut devenir actionnaire majeur. Je partirai كاين وسع غير مكاني وما ماشي نكيد البريزيدون على حساب هكا يفيد بوين يغمسنا وكيت يعني الحقيقه les dettes ne dépassent pas les 30 milliards la GSK. هناك وي جي رونكونتري مدوار هضر يدس والقاوي يدس بوان على اللي هنا نظن النظام هناك je suis pas satisfait كتولي مذاكيني du rendement contre le CSC à la source. ونينا كنسولفتي قريب لاباتري نو هذا تحبس دونك انا عديت ديريكتومون كان كالكومبيتيسيون ونحبس السري داكيني باسكو مولاش هذيك ان بروبليم دونك فوالا لي ميم شوز دي بوين ويا دي كومبيتيسيون voilà les arguments face à la crise. L'entraîneur doit trouver des solutions, des réglages s'imposent dans l'axe. Désolé, je ferai pareil à la poche. Le titre est encore jouable. Même l'année dernière, on a connu un passage vide, velu de réprimande de ces joueurs. Compétition ou il a une page Raphaël Dina Chérif Mellel voilà celui qui va acheter la majorité des actions, il n'a qu'à se présenter le 30 de ce mois. Et avec les dettes, il n'y a pas le feu à la GSK, nos dettes ne dépassent pas 30 milliards. Voilà. Dès qu'il y a le stade, la GSK recevra officiellement à Tizi Ouzou en phase de poule. Maintenant, هذا عاودن الستاد هذا سيعاودن لو طابوني باش اتومولوجي ايه دوا كاين كان ولا غتحبس لاباتري يلفون بيهم ولا السري ذا كاين غادي يروح
دونك ادنو على كثر فيكيني ثمدي ثكيني ذي ميكرو فير ما تبغى هذا ديكيم دونك كتسواليم تيزي وزو ما ذاك إذا كي تسواليم ادنو على ثمدي ثكيني ما تبغى غير فيكيني وكليت بوين غميسن ذاش يتراجعون لا جي اس كا اما لاسومبلي جينيرال ما داين نظن ادنى ويثا كنت في اللاس ما تبغى ماذا ديكينا تنمرت نون ارتفات